അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. എന്തൊക്കെയുണ്ട് മുഹബ്ബീങ്ങളെ? അള്ളാഹുവിൻ്റെ അനുഗ്രഹത്താൽ എല്ലാവർക്കും സുഖം തന്നെയല്ലേ? അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്‌ലിസ് നമ്മളിൽ നിന്ന് കബൂലാക്കി നമ്മുടെ എല്ലാ പാപദോഷങ്ങളും പുറത്തു മാപ്പാക്കിക്കൊണ്ട് അവൻ്റെ ഇഷ്ടദാസന്മാരെ നമ്മെല്ലാവരെയും അള്ളാഹു ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. സ്നേഹമുള്ളവരെ, മഗ്‌രിബിൻ്റെ ശേഷവും അതുപോലെ സുബഹിക്ക് ശേഷവും നടക്കുന്ന മജ്‌ലിസിൽ എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി പങ്കെടുക്കണമെന്നും നിങ്ങളുടെ എല്ലാ പ്രയാസങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകളും ദുനിയാവിൽ നിന്ന് നീക്കം ചെയ്ത് സമാധാനവും സന്തോഷം നൽകി യഥാർത്ഥ മുത്തഖീങ്ങളിൽപ്പെട്ട് ജീവിക്കാൻ നമ്മെല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തൗഫീഖ് നൽകാൻ ഈ മജ്‌ലിസ് ഒരു കാരണമാക്കി തരട്ടെ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് എല്ലാവരും കൂടെ ചേരണമെന്ന് അഭ്യർത്ഥിച്ചുകൊണ്ട് ഒരിക്കൽ കൂടി ഇലാ ഹദ്റത്ത് റൂഹി നബിയിനാ വ ശഫീഉനാ മുസ്തഫാ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة الشاهد الأنبياء الله تعالى كلهم أجمعين. ثم إلى حضرة خلفاء الراشدين عشرة المبشرين أمهات المؤمنين. ثم إلى حضرة خلفاء الراشدين أمهات المؤمنين كلهم أجمعين. ثم إلى حضرة أصحاب البدرين الحديين الأندقين كلهم أجمعين. ثم إلى حضرة أولياء الله تعالى كلهم أجمعين. ثم إلى حضرة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء من الأموات كلهم أجمعين. نفعنا بهم بركاتهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم.
فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم أستغفر الله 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 العظيم الكريم الرحيم الذي لا إله إلا هو حي القيوم يا حي يا قيوم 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 حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم اللهم اجعلني من الذاكرين الله كثيرا الذاكرات ولا تجعلني من الغافلين والغافلات الذين آمنوا تطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي اللهم قض حاجاتنا يا قاضي الحاجات اللهم قض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم حسن مرادنا يا محسن المرادات اللهم حسن مرادنا يا محسن المرادات اللهم دفع بلياتنا يا دافع البليات اللهم اهد ديوننا يا ذا الجلال والإكرام اللهم بطل سحرنا يا رب العالمين اللهم اصلحنا واهدنا يا ذا الجلال والإكرام وأنه فاعلم لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله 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 حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله نبي صلى الله لا إله إلا الله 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 نور الله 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 نور الله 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 نور الله നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ലാ اللهم صل على سيدنا محمد وعلى اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق واتم ما سبق وناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق واتم ما سبق وناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاته ما سبق وناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم
اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقدار العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقدار العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق وناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقدار العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتم ما سبق ناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقدار العظيم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. يا الله يا الله يا الله يا الله يا رحمن يا رحمن يا رحيم يا مالك يا قدوس يا سلام سلام يا مؤمن يا مؤمن يا عزيز يا جبار يا متكبر يا خالق يا بارئ يا مصور يا غفار يا غفار يا وهاب يا رزاق يا رزاق يا فتاح يا عليم يا ذا الجلال والإكرام. الحمد لله رب العالمين آمين. أنت يوافي نعمة يكافي مزيدا. اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحابه سيدنا مولانا محمد. റഹമുറഹീമായ റബ്ബേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ദിക്ർ സലാത്ത് അദ്കാറുകളുടെ മിത്രതഭാവ്യങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ഹദ്റാത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ ദർജ വസീല വളർത്തണേ അല്ലാഹ്. അവിടുന്ന് ഇഷ്ടപ്പെട്ട ആശിക്കങ്ങൾ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തി തരണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ ചൊല്ലിയതിന്റെ മിശ്രിതഭാവമെല്ലാം അംബിയാ മുർസലീങ്ങളുടെ ഹദ്റാത്തിലേക്കും എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഖുലഫാഇ റാഷിദീൻ അസ്റത്തുൽ മുസ്ലിമീങ്ങൾ ഉമ്മത്തുൽ മുഅ്മിനീങ്ങളുടെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. സ്വഹാബത്തുൽ ബദരീങ്ങൾ അല്ലാഹുവിന്റെ സ്വഹാബാക്കള് സഹാബത്ത് ഭൂമിയിൽ എവിടൊക്കെ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നവരൊക്കെ ഹദ്റാത്തുകളിൽ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മുഹ്യിദ്ദീൻ ശൈഖ് റിഫാഈ ശൈഖ് ഖാജാ പാപ്പ നാവൂർ മുത്തപ്പേട്ട ഏർവാടി സ്വഹാബാക്കൾ തുടങ്ങി അള്ളാഹുവിന്റെ ഔലിയാക്കൾ ഭൂമിയിൽ എവിടൊക്കെ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നുണ്ട് അവരൊക്കെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരൊക്കെ ദർജ വളർത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഉപ്പ വല്യപ്പ വല്യമ്മ സഹോദരി സഹോദരങ്ങൾ തുടങ്ങി പലരും ഇന്ന് കബറിലുണ്ടല്ലോ. അവരൊക്കെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് ഞങ്ങളെ ചെല്ലിയതിന്റെ വിശ്വാസനി എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവർ പറസുകിയ ജീവൻ നീ സ്വർഗീയമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ആയുസ്സുള്ള ദുനിയാവിൽ ഞങ്ങൾ ജീവിക്കുന്നു അല്ലാഹ്. അറിഞ്ഞുമറിയാതെ ഞങ്ങളിൽ നിന്ന് വന്നുപോയിട്ടുള്ള സകലമായ തെറ്റുകുറ്റങ്ങൾ ഞങ്ങൾക്ക് നീ പുറത്ത് മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹ്. ജീവിക്കുന്ന കാലം അത്തരം വിശ്വത്തിന് സമാധാനം സന്തോഷം നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാവിധ പാപദോഷങ്ങളും പുറത്ത് മാപ്പാക്കി തരണേ അല്ലാഹ്. ദുആകൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത പലരുണ്ട്. അവർ ഹലാലായ സകല ആവശ്യങ്ങൾ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മജ്‌ലിസുകളിൽ നിന്ന് കബൂലാക്കണേ അല്ലാഹ്. സുബഹിന്റെ ശേഷവും മഗ്‌രിബിന് ശേഷവുമായി നടക്കുന്ന മജ്‌ലിസ് ഖിയാമത്ത് നാൾ വരെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി നിലനിർത്താൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. നിന്റെ രക്ഷോപരക്ഷ സൃഷ്ടികൾക്ക് ഉപകാരപ്രദമാകുന്ന മജ്‌ലിസാക്കി മാറ്റണേ അല്ലാഹ്. സമാധാനം സന്തോഷം നൽകുന്ന മജ്‌ലിസാക്കി മാറ്റണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾക്ക് നീ ഹിദായത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾക്ക് ഈമാൻ കാമിലാക്കണേ അല്ലാഹ്. തഖ്വയുള്ളവരിൽ ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. യഥാർത്ഥ മുത്തഖീങ്ങളിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നന്നായിക്കൊണ്ടുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. നാളെ മഹ്ശറായി നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ നാളെ മഹ്ശറായി നിന്റെ അർശിന്റെ തണൽ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ റസൂലുള്ളാഹിന്റെ ചാരത്ത് ഞങ്ങൾക്ക് നീ ഇടം നൽകണേ അല്ലാഹ്. നിന്റെ ലിഖായിനെ കണ്ട് സന്തോഷിക്കാനുള്ള ഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ റബ്ബന ആതിനാ ഫിദ് ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസന വഖിനാ അദാബന്നാർ വദ്ഖിൽ ജന്നതക അബ്റാർ യാ അസീസ് യാ ഗഫാർ യാ റബ്ബൽ ആലമീൻ യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം.